9 مادة Technology of ICU Devices Chapter 2 Life Support Devices in ICU موجهة لطلبة السنة الثانية شعبة فني تحضير شابتر 2 دي نهاية شابتر 2 موضوعها الفنتيليتور مهندس مجدي يونس طه الفنتيليتور فانكشن اند يوز فنتيليتور از ان اوتوماتيك ماشين ديزاين تو بروفايد اول اور بارت اوف ذا ورك ذات ذا بودي ماست دو تو موف جاز انتو اند اوت ذا لانج هذه العمليه بنسميها الفنتيليشن دخول الهواء وخروجه من الرئه او الغازات وخروجه من الرئه بنسميها فنتيليشن فهنا الجهاز بنسميه فنتيليتور the act of moving air into and out to the lung is called breathing or more formally ventilation the ventilator is intended to provide continuous or intermittent ventilation support for the care of the individual who require mechanical ventilation. The ventilator is a restricted medical device intended for use by qualified trained personnel under the direction of physician or doctors. Especially, the ventilator is applicable for adult and pediatric patient weighing at least 5 kg who require the following type of ventilation support. Positive pressure ventilation delivered invasively via endotracheal tube or tracheal tube or non-invasively via mask or nasal bronx assist control or CPAP or NBBV mode of ventilation. The ventilator is suitable for use in institutional home transport setting. معادلة الفنتيليشن او معادلة التنفس التغير في البريشر بيساوي الرو في الفلو زائد السائل على الفوليوم بارتس اوف فنتيليشن ذا سيمبل فنتيليتور كونسيست اوف كومبريسبل اير ريزرفوار اير اند اوكسجين سبلايز سيت اوف فالف اند تيوب ديسبوزابل Reusable patient circuit. The air reservoir عبارة عن pneumatic compressed several times a minute to deliver room air or in most cases an air oxygen. Also it has a turbine to push the air through the ventilator with the flow valve as a part of ventilator adjusting the pressure to meet the patient's specific parameter. When overpressure is released, the patient will exhale passively due to the lung elasticity. The exhaled air is released usually through a one-way valve. هنا هو المسارات one-way مفيش رجوع. Within the patient circuit called the patient manifold. A ventilator may also be equipped with monitoring and alarm system. Very restricted monitoring and alarm system for patient-related parameter such as pressure and volume and flow. Circuits for air leak control, band bar failure and mechanical failure, and backup battery and oxygen tank and remote control. The pneumatic system nowadays is often replaced by the computerized control turbo pump machine. Ventilator breathing type. Control, volume control, pressure control, pressure support and spontaneous. عندنا اربع انواع من ventilator breathing type. The following parameter apply to all of breathe the minimum inspiratory time 300 milliseconds the minimum exhalation time is 346 milliseconds when the patient trigger are enabled trigger are detected volume control bracing
for volume control basis the set tidal volume is delivered over the set inspiratory time and the flow is delivered in declaring taper flow waveform. Peak flow is calculated based on the tidal volume and inspiratory time and the final flow is 50% of the peak flow. Volume brace may be machine or assist type brace. Pressure control brace, ثاني نوع. For pressure control brace, flow is delivered to elevate the circuit pressure to the pressure control setting and maintain it at that pressure for the set inspiratory type. Pressure control brace may be machine or assist type brace زي اللي قبل برضه. Adjusting the rise time profile change the flow and pressure waveform for pressure control brace. Pressure control have an optimal flow termination circuitry أو criterion. If pressure control flow termination is on, the pressure control brace may be time or flow terminated. If the flow drop to the set point, the flow terminated level before the inspiratory time is completed. تالت حاجة الـ pressure support. For pressure support brace, the flow is delivered to elevate the circuit pressure to the pressure support setting and maintain it at that pressure until the flow drop below variable percentage of the peak flow. Pressure support brace may also be cycled by variable time limit or by exceeding two brace period. Pressure support brace are patient type brace. يعتمد على احتياج البيشنت. Spontaneous bracing. For spontaneous brace, flow is delivered to meet the patient demand and maintain the circuit pressure at pressure bead from the previous bracing. من خلال ما عمل المريض وما اجتهد انه يتنفس وفاضل قد ايه الجهاز بيكمل له. The bridge is cycled when the flow drop below the pressure support flow termination setting or below 3 mm liter per minute. Spontaneous brace also be terminated by exceeding two brace period. Spontaneous brace are patient type bracing. Ventilation mode. من أهم النقاط في التعامل مع الفنتيليتور واختياره يعتمد على الطبيب اللي بيختار المود المناسب للعيان على حسب طبيعة الحاجة. خمسة مود عندنا، أولهم الكنترول مود. Selected when assist control selection and sensitivity is set to dash. بيختار في المود بيحط داش. In control mode, the volume or pressure controlled machine brace are given at the rate specified by the brace rate setting and no triggering brace are allowed. تاني مود اللي هو assist control ACM، بيختصروا ACM assist control mode. في assist control mode السلكتد هون assist control is selected and sensitivity is on. في assist control mode the ventilator guarantee a minimum number of volume or pressure controlled brace are given. The patient may trigger additional volume or pressure controlled assist. هنا بنساعد مع المريض فبنضيف له volume او pressure مع التنفس بتاعه. SIMV mode synchronized intermittent mandatory ventilation. هنا المريض مش قادر يعمل حاجه خالص فبنديله اجباري mandatory ventilation. Selected when SIM CPAP is selected and the breath rate is set between 1 to 80. بنختار بقى معدل التنفس على حسب رؤية الطبيب للعيان. في هذا المود machine assist and patient breath may be given. For the first patient trigger detected within the breath period, an assist breath is given. For all subsequent patient trigger within the same breath period, spontaneous patient breath or pressure support is set are given at the beginning of breath period if no triggering breath were given in the previous breath period, the machine breath is given. رابع حاجة السي باب.
السي باب مود السليكتد وين اس اي ام سي باب السليكتد اند ذا بريث ريت السيت 2 دبل داش اي ان ذا سي باب مود وين ذا. هنا بيختار المود بالمود الثاني في اللي طبعا هو الكلام ده شارح على حسب جهاز معين، فالجهاز بيختار المود ويبقى دايما في انديكيشن وكتابه او في رمز وكتابه. في السي باب مود وين ذا بيشنت تريجر از ديتكتد بيشنت بريس از جيفن بريس ويل بي بريشر سبورت اور سبونتينيوس بريس اكوردنج تو ذا بريشر سبورت سيتنج نان انفيسيف بوز بريشر فنتيليشن ان بي بي في كان بي سيلكتد از برايمري مود اوف فنتيليشن. ممكن يبدا العيان بهذا المود ونشوف العيان هيحاول يتنفس والجهاز يساعده ولا نظبط المود بناء عن الايه يعني التظبيطه الاولى الامنه ممكن يتظبط هذا المود. وفيه بيحصل ايه فيه بيحصل الفنتيليشن سايكل بتوين اي بي اي بي اي بي اي بي اللي هي البريشر سبورت اند اي بي اي بي اللي هي البيب وين ذا بيشنت تريجر از ديتكتد ذا بريشر سبورت بيشنت بريس از جيفن فوليوم بريشر فنتيليشن ذا فنتيليشن ذا فنتيليتور اوفرز بوز فوليوم اند بريشر فنتيليشن. بيبقى الاثنين مع بعض بقى بيتزاوج بين الفوليوم وبين البريشر. طبعا عشان بيراعي ان التايدل فوليوم ان انا كل شغلي في البريس الواحده ما يزيدش عن الايه عن التايدل فوليوم وباقل بكتير من التايدل فوليوم او اقل من التايدل فوليوم او يساوي على الماكسيم بتاعه. وين ذا فوليوم سيلكتد اول ماشين اند اسيست بريس ار فوليوم كنترول بريس بريسز ار جيفن اكوردنج تو ذا تايدل فوليوم او قال هوت اند انسبيريشن تايم كنترول وين ذا بريشر از سيلكتد. طبعا ممكن يشتغل بالحجم يبقى المعيار بتاعه الحجم يظبط على الحجم الاول على اساس حجم التايدل فوليوم بتاع الرئه اللي هو البلعه الواحده التايدل فوليوم اللي هو البلعه الواحده من الشهقه او الزفره كميه الهواء اللي بتدخل في الشهيق او كميه الهواء اللي بتخرج في الزفير دي التايدل فوليوم. وين ذا بريشر از سيلكتد اول ماشين اند اسيست بريس ار بريشر كنترول هنا بشتغل بريشر كنترول ذا بريس ار جيفن اكوردنج تو ذا بريشر وكنترول اند انسبيراتور تايم. هنا الكنترول بقى بتاع الايه الانسبيراتور تايم برضو يتظبط بس مع البريشر. فنتليتور كنترول بنلاقي الكنترول مينيو بتاع الفنتليتور معقده بهذا المنظر بنلاقيها فيها الباور سويتش بادئ من الناحيه اليمنى في الاسفل باور سويتش والبوتوم كنترول وبنلاقي البريس مود سيلكشن بيختار المود من البريسنج والمود سيلكشن اللي هشتغل على اساسه. السيت فاليو نوب ديت بتختار لما بختار قيم واحاول اكبرها واصغرها او اكتر من خيار بالعجله دي لما بتدور بتختار المود من المنيو بدوس زرار معين مثلا وليكن التايدل الفوليوم والف يبقى الارقام تبدا تصغر لي وتكبر لي في لفه العجله اللي هي السيت فاليو نوب دي. وبعدين البيب هنا اي الارم سيت بيب بريشر اسف دي المود بتاع البيب ووضع البريشر او ضبط البريشر. بنلاقي الجزء الاعلى الاير واي بريشر ديسبلاي ضبط البريشر وفاريبل كنترول سيتنج سيت فنتليشن كاركترستيك بتلاقي الكنترول اللي هي الجزء الاوسط بالكنترول بارامتر زي التايدل فوليوم والاسبيريشن تايم والريسبيريشن تايم والاكسبيريشن تايم والبريس ريت وخلافه. بنلاقي الانديكيتورز اللي هي اللي في الاعلى البيشنت ايفورت انديكيتور المريض بيساعد بالتنفس ازاي والانديكيتور دي بتبين برضه. فده احد الانواع الفنتليتور المينيو الرئيسيه بتاعه الجهاز واغلب الاجهزه واخده هذا الشكل لان في ستاندر لعمل هذه الاجهزه الى حد ما هذه الشاشه نمطيه ومعياريه بيظبطها الدكتور بناء عن طبيعه البيشنت واحتياجه للتنفس من واقع قدرته. فنتليتور مونيتور بارامتر البيت اكسبيراتور بريشر المين اير واي بريشر البوزيتيف اند اكسبيراتور بريشر التوتال بريس ريت الاي اي ريشيو نسبه الشهيق للزفير كل البارامتر دي كلها والوحدات بتاعتها بتتظبط دي اللي ظهر على المونيتور ودي اختصاراتها وديت الايه لها طبعا قيم هتيجي بعد كده. فنتليتور مونيتور بارامتر
طبعا كل عنصر من الممضه، البيك ريسبيراتوري بريشر بالديسبلاي جريد بريشر ميجر ديورنج زي الاسبيراتوري فيز، المين اير واي بريشر ده المين، البوزيتيف اند اكسبيراتوري بريشر ذا مونيتور ذا ديسبلاي ذا بريشر ان ذا بيشنت سيركت ات ذا كومبليشن اوف اكسهاليشن، البيت داتا از ديسبلايد ات ذا كومبليشن اوف اكسهاليشن، وهكذا. الاي ريشيو نسبه الشهيق للزفير، ذا مينت فوليوم اللي هو حجم الهواء اللي بيدخل الرئه في دقيقه، مجموع حجم الهواء اللي بيدخل الرئه في دقيقه، التايدال فوليوم هو اكسهالتد تايدال فوليوم وفي انهالتد تايدال فوليوم على حسب الشهيق والزفير. فنتليتور ارار، الالارم بيحصل امتى؟ فلاشنج الارم مسج ابير ان ديسبلاي ويندو ان اوديبل الارم ساوند، يبقى هنا في فلاشنج وفي اوديبل. ان اسوشيتد كنترول ديسبلاي فلاش ديبندنج اون ذا الارم اكشن مي بي تيكن ساتش ترمينيشن، او في الارم تنبيه وفي الارم لازم اتدخل واعمل حاجه او اظبط حاجه. يقول ان الارم كونديشن اوكير ذا اوديبل الارم از سايلنت ذا الارم مسج continuous to flash in the display window in associated control display continue to flash. ventilator default وزود any programming، لما بشغل الجهاز بيبقى كل حاجه متظبطه على رقم معين او على وضع معين. يعني اشكال صوت الفوليوم بيبقى 85 ديسيبل، يعني مسموع بالنسبه للبيشنت اللي على بعد سريرين مثلا من العيان، يعني بعد 7 متر ولا حاجه. ابني انترفال 20 سكند، الكنترول انلوك ايزي، والداتا فورم شكل التاريخ ايه وشكل الداتا ايه، وهاي اف الارم ديلي 30 سكند، اللانجوج باللغه الانجليزيه، ممكن الجهاز مبرمج ممكن يطلع الفرنسيه او الايطاليه مثلا، فممكن بيختار اللغه لان الجهاز بيتكلم وانت شغال فيتكلم اللغه دي، ففي قاموس بقى موجود للمسج والرسائل وكل التفاصيل. ليك تيست كويري از اوف، في تفاصيل كتيره، بيشنت اسيست بقى ده نورمال، بريست كويري، كل الحاجات ديت. البيشنت سايز هنا بيفترض انه انفنت، لو انت بتحط ادل تبقى تروح تظبط البيشنت سايز، لان المود هنا مهم جدا، لان لما بتقول انفنت بيدي معدلات على حسب الانفنت البيبيهات. طب بيعمل كده ليه؟ لو كان ممكن يقول ادلت، لكن انت ادل حطيت انفنت فيبقى اداله كميات هواء اكبر من الادلت فيعمل مشكله للبيبي، فهو بيبدا بالاصغر، الاصغر مش هيضر الكبير لكن اكبر، وهكذا. فهو بيراعى طبعا دي حاجات اف اي ابروف ويبقى فيها لها تفاصيلها. انت طبعا بتدخل في كل المعاملات دي تقدر تغير اللي انت عايزه فيه. اكستندد فيتشر بقى في اكتر من حاجه بقى، الالارم سيستم والريال تايم سيستم والايفنت تريس وكل الفنتليتور تشيك اوت، اختبارات الالارم واختبارات الديسبلاي والتفاصيل دي كلها، كل دي حاجات موجوده في الايه؟ في الـ في الـ في الفنتليتور الحديث، بحيث انت تقدر تغير العمليات المختلفه فيه تفاصيل كتيره زي كده زي ما ظهر في الجداول اللي قدامنا. نورمال رينج او البري سيتس فيتشر، الالارمس مثلا 85 في الفور انفانت او بيدياتريك او ادلت، الاتش بي ديلي مفيش ديلي، الهاي الارم الالارم يقعد قد ايه؟ 80 بيت منت ولا دي بي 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 استطاله الالارم نفسها، الرايز تايم قد ايه؟ الفلو ترمينيشن التايم ترمينيشن وهكذا، كل التفاصيل دي كلها. فالجهاز لما بيبدا بريست كنترول او بريس كنترول او سنسيتيفيتي، كل التفاصيل ديت بيبدا بارقام معينه، ممكن تغير هذه الارقام. الكونكشن اوف بيشنت سيركت، الكونكشن اوف بيشنت سيركت بنلاقي البيشنت سيركت بالشكل اللي موجود قدامنا، الواي كونكشن بتبقى واصله ناحيه المريض من خلال الاندوتراكيال تيوب، وكابل الشهيق وكابل الزفير الليمب اوف انسبيراتوري والاكسبيراتوري ليمبس بتتوصل بالجهاز، واحدهما بتروح ناحيه الفنتليتور كل واحده في مكانها، وبيراعى استخدام الوحدات الستاندرد او المعطيه او الاف دي ابروف طبعا، وتبقى في بعضها وان يوز وبعضها ريوزابل، فبتستخدم فور وان بيشنت وما بتستخدمش للبيشنت تاني. طبعا ديت التوصيله بتاعتها. فنتليتور كليننج،
انت لما تنضف الفنتليتور all ventilator external surface should be cleaned prior to initial use before and after each patient use. يعني مع تغيير البيشنت على الفنتليتور تتغير and as may be required. وممكن العيان لو طول ممكن يتنضف كل يومين اثنين الفنتليتور اذا كان العيان محطوط على فنتليتور وكل يوم في بعض الاحيان. ازاي يتنضف with the external surface of ventilator with a clean damp cloth. يبقى فيه فدرة نظيفة ومبتلة بالماء ومعصورة. The use of an antibacterial cleaning solution is recommended. طبعا عشان البكتيريا ما تبقاش موجودة في المكان. Be sure to wipe away any residual cleaner. اي منظفات تبقى بعيدة عن المكان. Cleaning agent to avoid damaging of ventilator plastic component. هنا بتاخد ايجنت من 2% محلول تنظيف زي الفينول مثلا از كلينر. فنتليتور اميرشن دونت اميرس فنتليتور ان ليكويد. ما تغمرش الفنتليتور في اي سوائل. اكسهاليشن فالف كلينينج دونت. هنا وحده الاستنشاء او الصمام الاستنشاء او وحده الاستنشاء ما تحطش فيها اي منظفات من اي نوع على اساس انها ممكن تبقى فيها بواقي وتنفسها المريض. فرونت بانل كلينينج دونت بور اور سبراي ليكويد كلينر اونتو ذا فرونت بانل. على اساس ان الفرونت بانل حساسيه وممكن يحصل اكثر من مشكله فيها. كلينينج اند ريبليسنج ذا فنتليتور فان فلتر. الفان فلتر هنا الفنتليتور عشان بيشتغل وقت متصل ووقت طويل وشغال بشكل كونتينوس فموجود في كهرباء 24 ساعه 7 ايام في الاسبوع. هنا الفلتر هو بيرسم رسمه مبينه. الفلتر ده بيبقى موجود في المكان دوت فبيتفك المكان وبيطلع الفلتر. يوزنج سمول بنفك صغير بنفك الفلتر ونحرر الجريل اللي ماسكه الفلتر ونرموف وناخد المروحه ديت بتاعه الايه باي سكويزنج ذا فوم فلتر جنتلي ان يور فينجر اند بولينج ات اوت. ونطلع الفلتر ده بره جنتلي باز ذا فلتر in the solution of mild detergent and warm water. ميه دافيه ومحلول مطهر. rinse slowly in warm water. examine the filter for excessive wear or damage. لو الفلتر بقى فيه قطعات او فيه تلف او كلام من ده يتغير. allow the filter slowly air dry وتجفف قبل ما يتحط في الجهاز لان ممكن يدخل رذاذ ميه او كلام من ده يعمل مشاكل للالكتريك بارت. reinstall the filter ويعيد تركيبه تاني على اساس ان ده فك وتركيب الفلتر وتنظيفه. كالبريشن اند مينتننس. الجهاز بيعمل نفسه سيلف تيست كالبريشن وبيعمل خمس مراحل او خمس خطوات. بيعمل الارم تيست يعني بيتشيك على الالارم سيستم. بيختبر الالارم سيستم وبيختبر الديسبلاي سيستم وبيختبر الكنترول سيركت. الديسبلاي سيستم من نظام المبينات. الالارم نظام الساوند والاوديو والفيديو اللي هو الالارم. وبيختبر المبينات وبيختبر الكنترول الحاجات اللي بتقفل او تفتح او تمنع او كلام من ده. وبيختبر الليك تيست ان فيه اي تهريب او اي تسريب في الهواء الشهيق او هواء الزفير. اي ليك تيست او فينت ان اوبريشن الارم في اثناء تشغيل الفنتليتور. فيريفاي ذات ذا فينت ان اوبريشن الارم از وركينج كوركتلي. فهو بيختبر نفسه وبيختبر وحداته وبيدي اوكي على كل حاجه ويدي شهاده او يقول ريدي فالجهاز يبقى تمام كل حاجه صح. تو تيرن ذا فنتليتور اوف. ديسكونكت ذا فنتليتور فروم ذا بيشنت. تفصله من العيان. وبوش اند هولد ذا اون ستاند باي بوتون. ادوس على مفتاح الاون ستاند باي. اون مكتوب عليه اون ستاند باي ثلاث هو اون ستاند باي مع بعض. ادوس عليه ثلاث ثواني كده فالاوبريتور الفنتليتور بيدخل في مود اسمه ستاند باي. ذا فنتليتور كريز اوبريشن the audible alarm sound continuously and the vent in operation lid is lit. اللمبه بتاعت الايه الفنتليتور ان اوبريشن بتنور. stop the audible alarm from the standing by pushing the silent reset button. verify the confirming audible chirp sound immediately after the alarm is silent. the ventilator continues to change the internal battery as long as هنا بيبقى ايه connected to an external power source.
warning for battery runtime. البطارية بتاع الفنتيلاتور مهمة جدا. When the battery reach the battery low level, the ventilator was only run for approximately 10 minutes before generating the battery empty alarm. قبل ما يقول ان البطارية هتزمر. Approximately time shown here are based on the test using the nominal setting. هنا البطارية يراعى شحنها بشكل دائم وشكل مستمر، لان البطاريه دي اللي بتخدم على الالارم سيستم، فيبقى الجهاز اولويز ريدي. فنتليتور سيتنج تشيك ليست، كل حاجه في الفنتليتور عشان مسؤوليه الفنتليتور واتصاله بالحياه وكلايف سبورت ديفايس، ان في الكنترول والالارم واكستندد فيتشر كل الحاجات دي نفسها مين عاملها ومين راجعها وراجعها امتى وراجعناها امتى. فوليوم مود البريشر شغال على البريشر مود، مين اللي عامل البريشر امتى وفين. الاسيست مود مين عامله وامتى. البريس ريت موضوع بكذا، مين ظبطه على كذا وامتى. كل ده يبقى مكتوب في شهاده جنب الفنتليتور عشان يبقى معروف مين غير ايه ومين عمل ايه، والجهاز شغال بناء عن تشيك ليست، يبقى كل حاجه مظبوطه وفي مكانها. بشكركم، وهذه نهايه المحاضره ونهايه شابتر 2.